Le telluromètre, un instrument de mesure électrique permettant de mesurer la résistivité du sol ainsi que la résistance des prises de terre d'un réseau électrique. يعني التليرومتر هو جهاز قياس مقاومة التربة ومقاومة الريد، يعني مقاومة سلك التأريض. التليرومتر فيهم أنواع، كاين اللي فيهم 2 بورن، كاين اللي فيهم 3 بورن، كاين اللي فيهم 4 بورن. يعني هاد الأجهزة هذه تقدم قياس المقاومة بطريقة مباشرة بين المأخذ الأرضي والوتيدين المساعدين. في حالة عدم الحصول على المقاومة المرغوبة يجب تغيير مكان الوتيدان المساعدان مع الحفاظ على المسافة بين الأوتدة الثلاث. تليرومتر composé d'un générateur de courant alternatif et d'un voltmètre، يعني فيه واحد جينيراتور دو كورون وفيه فولتمتر. وعلى حسب لا لوا دوم ملي كنانجيكتيو لو كورون كيكون طونسيون فيكس كتعطينا القيمه ديال لا ريزيستونس. ميزور بو سو فير اون دو، يعني اما كيكون اون دو او بيان اون 3 او بيان اون 4 بوين، يعني سولون لا ميثود دو وينر. شنو هي لا ميثود دو وينر؟ يعني بيرمي دو كونيتر لا ريزيستيفيتي دي سول، يعني مقاومه التربه en fonction de la profondeur، يعني على حسب العمق. aussi la résistance affichée sur l'appareil de mesure de terre. La mesure peut se faire en 3 points ou la mesure peut se faire en 4 points. Il existe plusieurs méthodes pour mesurer la valeur d'une prise de terre, mais la plus connue et la plus commune reste celle des 3 piquets ou des 62%. طرق عدة لقياس قيمة مقاومة السلك الأرضي اللي معروفة بطريقة 3 ديال لي بيكي أو لا ميثود 62%. هو البيكي دو بريز دو تير. بيكي 2 هنا كيكون البيكي 1. بيكي 1 كيكون بعيد على البيكي دو بريز دو تير ب 62%. لا ميثود دو 3 بيكي، يعني البيكي ديال بريز دو تير، البيكي 1 اللي كيكون 62% وبيكي 2. المسافة من البيكي دو بريز دو تير البيكي 2 هي 100%، يعني البيكي 1 كيكون بعيد على البيكي دو بريز دو تير ب 62%. مقاومة السلك الأرضي كتحددها المسافة ما بين البيكي 1 والبيكي 2، يعني إلا كان غيرنا المسافة بزاف يعني كتكون القراءة خاطئة، يعني ما كتعطيناش لا فالور اكزاكت. خصنا نحدو المسافة ما بين البيكي 1 والبيكي 2 وبريز دو تير pour réaliser ces deux types de mesures. يعني la mesure de 3 piquets ou la mesure de 62%. Il est conseillé d'ouvrir la barrette de mesure. Pour mesurer une résistance, on utilise toujours la loi d'Ohm. U est égal R fois I. التوتر يساوي المقاومة في شدة التيار. Dans le cas de telluromètre, il y a une injection de courant. Injection de courant dans la terre, tension constante. يعني l'appareil كتانجيكتي واحد لو كورون في بيكي نيميرو 2، بيكي انترميديير، بيكي دو تير اللي غادي نحسبوا له المقاومه ديالو، يعني كنحسبوا ريزيستونس. كنطبقوا لا لوا دوم باش كنحسبوا ريزيستونس هي في اللي كتكون كونستانت سور اي اللي كتانجيكتا في هذا البيكي نيميرو 2. عطينا هنايا مقاومه السلك الارضي. بيكي انترميديير كيكون بعيد مسافه ديال 62% بعيد على البيكي دو تير. هي لا ميثود دو 62%. Méthode pour mesurer la valeur d'une prise de terre. طريقة لقياس القيمة ديال مقاومة التأريض. Pour mesurer une résistance, on utilise toujours la loi d'Ohm. Le principe de la mesure. Une résistance d'une prise de terre est basée sur l'injection de courant et la loi d'Ohm. Pour mesurer une résistance de prise de terre, on utilise toujours la loi d'Ohm. V, la tension est égale à la résistance fois le courant. بغينا la résistance هي V مقسومة على I. Et la tension مقسومة على l'intensité. بغينا l'intensité هي V مقسومة على R. Tension هي la résistance fois le courant. Dans le cas de telluromètre, il y a une injection de courant dans la terre. Une tension constante. L'appareil كتانجيكتي واحد لو كورون كتكون لا tension ثابتة constante. كنعبروا مقاومة السلك الأرضي. Suivant la mesure de courant réalisée par l'appareil, il est possible d'en déduire la valeur de la résistance d'une prise de terre. حسب القياس انجكتي هاد l'appareil كتانجكتي في البيكي. تليرومتر à 3 pôles. غادي نستعملوا هاد l'appareil اللي فيها 3 pôles. ملي كنقولوا 3 pôles ني 3 piquets. Le piquet le premier c'est le piquet de terre et les autres piquets sont fournis avec le telluromètre. كيجيو مع التليرومتر كيكونوا مع لاباراي. هذا هو البريز
de terre, le piquet de terre. Donc, on a l'appareil ou bien téléromètre à 3 pôles. Résistance ou bien l'électrode de terre à mesurer. هو prise de terre. يعني هو اللي غادي نحسبوا له المقاومة ديال السيكل الأرضي. وعندنا l'électrode 1, l'électrode 2. Donc, كيكونوا مع l'appareil. Ils doivent tous être plantés dans la terre pour permettre la mesure de la prise de terre. يعني la mesure de la résistance de la prise de terre. يعني خصنا كاملين نغرسوا هاد الزوج هادو. ديجا هذا راه درنا له لانستالاسيون، يعني الالكترود دو تير ا ميزور ديجا راه درنا له لانستالاسيون. دونك هنا هاد لي بيكي الالكترود 1 والالكترود 2 خصنا نغرسوهم في الارض. 3 بيكي خصهم يكونوا في خط مستقيم. ميثود pour mesurer la valeur d'une prise de terre. نستعملوا لا ميثود 62%، يعني الطريقة ديال 62%. فذلك دونك هنايا 62% دون ان انديكاسيون سور لا ديستانس، كتعطينا واحد لانديكاسيون لا ديستانس، يعني المسافة اللي كنخليوها ما بين هاد لي 3 بيكي، بين المسافة اللي غادي نخليوها ما بين 3 بيكي. يعني بيكي هو الالكترود دو تير ميزوري، والالكترود 1 اللي في الوسط، والالكترود 2. خاص ان لين اونتر بيكي دو تير كي نيميرو 2. Le piquet intermédiaire, يعني هذا الوسطاني، هذا البيكي اللي هو في الوسط، va venir se planter par rapport au premier اللي هو prise de terre à une distance 62%. شنو هي 62%؟ إذا درنا المسافة من هنا حتى لهنا 100%، دونك المسافة من هنا هي النص ديالها أكثر من النص، يعني 0.62. On plante le piquet numéro 2 éloigné une distance d، يعني كتكون يعني هاد البيكي نيميرو 2 كيكون بعيد على البيكي دو تير بمسافة ديال دي. لو بيكي انترميديير va venir se planter par rapport au piquet de terre à une distance représentée de 62%, c'est-à-dire 0,62 la distance ديال دي. أول شيء نقومو به هي خص تكون لا باغيت دو تير ديكونيكتي. لا باغيت دو تير خصها تكون مفتوحة. الكونور دو تير خصها يكون اوفير. عاد يمكننا نديرو لا ميزور دو بريز دو تير. لو بيكي نيميرو 2 est planté à 20 mètres de piquet de terre. إلا كان بيكي نيميرو 2 بعيد بمسافة ديال 20 متر على البيكي الالكترود دو تير ا ميزوري، يعني على البيكي دو تير. إلا كان بعيد بمسافة ديال 20 متر، يعني إلا كانت دي تساوي 20 متر، يعني المسافة ما بين الالكترود دو تير والبيكي انترميديير غادي تكون 12.4 متر. كيفاش درنا لها؟ يعني 0.62 في 20 متر كتعطينا 12.4 متر. تيليغومتر ا 3 بول، يعني هاد التيليغومتر فيه 3 ديال لي بورن. دونك لا بورن الاولى اللي هي ايرت الكترود، هادي بلونجلي. دونك هنايا الالكترود الارضي، يعني هاد لابورن كنجيبوها مع الالكترود دو تير. وهنا بي هي بوتونسييل كنجيبوها في بيكي انترميديير. و سي هو لو كورون، يعني كنجيبوه الالكترود الواني، يعني 3 ديال لي زيليكترود، الكترود دو تير، الكترود انترميديير، الكترود نيميرو 2. يعني هاد التيليغومتر فيها جينيراتور دو كورون. دونك كي انجيكتيو هنا لو كورون في بيكي نيميرو 2، وكنخليو هنا لا طونسيون كونستانت. دونك الا قلبنا لي بورن، الا قلبنا هاد بي جبناه هنايا وهاد سي جبناه هنايا، كتكون القراءة خاطئة. لا ريزيستانس est égal V مقسومة على I. دونك V هو لا طونسيون بوتونسييل مقسومة على I على لو كورون. باش نحسبو مقاومات ديال السيكل الأرضي خصنا انجيكتيو واحد لو كورون، يعني لاباري كتانجيكتي واحد لو كورون في البيكي نيميرو 3، وكنخليو هنايا لا طونسيون كونستانت، وكنعبرو بها لا ريزيستانس. دونك كنطبقو لا لوا دوم. ريزيستانس كتكون لا طونسيون في كونستانت، كنانجيكتيو واحد لو كورون في البيكي نيميرو 3، وكنحسبو لا ريزيستانس سويفون لا لوا دوم. دونك R est égal V sur I، يعني لا طونسيون على لو كورون كنحسبو بها مقاومة السلك الأرضي. يعني هاد R هي لا ريزيستانس ديال الالكترود دو تير ا ميزوري. Mesurer la résistance d'une prise de terre.
on utilise toujours la loi d'Ohm, c'est-à-dire la résistance est égale à la tension sur le courant. Il y a une injection de courant dans le piquet numéro 2. De ce fait, suivant la mesure de courant réalisée par l'appareil, il est possible d'en déduire la résistance de prise de terre. Le téléromètre est connecté à l'électrode de terre par la borne Hertz électrode E. Piquet numéro 2 est planté à une distance de D, c'est-à-dire plus de 2 mètres. يعني أكثر من 10 متر. يعني على حسب نوعية التربة وعلى حسب الحرارة. est relié au piquet numéro 2 par l'appareil, c'est-à-dire par la borne C. Le piquet intermédiaire est installé dans l'alignement, يعني في خط استقامة ما بين le piquet de terre, le piquet de terre et le piquet numéro 2. Comment savoir si la distance entre le piquet numéro 2 et le piquet de terre est suffisante? C'est-à-dire, une fois la mesure faite à 62%, il faut décaler le piquet numéro 2 de 10% à, c'est-à-dire plus 10% à moins 10%, et refaire la mesure. يعني نعاودوا la mesure. يعني كان ديكاليو هذا البيكي هذا نديكاليو هذا البيكي ب10 نزيدو ب10% ونقصو في 10%. et refaire la mesure. ونعاودوا ديك القراءة في التليرومتر. Si cette mesure varie beaucoup, إلا كانت هذه القراءة يعني كتفاري بزاف يعني كتغير بزاف. C'est que la distance entre le piquet de terre, يعني هذا le piquet de terre et le piquet numéro. De façon générale, la distance entre le piquet de terre et le piquet numéro 2 est élevée. يعني خصنا نرفعوها هنايا meilleure et la meilleure résistance de la prise de terre. يعني أحسن قراءة خص تكون المسافة ما بين l'électrode de terre à mesurer et l'électrode numéro 2 خصها تكون مسافة أكثر من 10 متر. يعني قد ما كانت المسافة يعني كبيرة قد ما كتكون يعني القراءة كتكون جيدة. يعني على حسب النوعية ديال التربة حسب لا لونغور دو بريز دو تير. إذا لم يكن لدينا جهاز ديال التليغومتر يعني باش نعبروا مقاومة ديال الأرض يمكن نستعملوا هاد الطريقة هادي لقياس جودة المقاومة. يعني غادي نحسبوا الجودة ديال المقاومة ماشي نحسبوا مقاومة بريز دو تير. طابلو بريز دو تير مصباح بريز دو تير طابلو دو ريبارتيسيون يعني من الطابلو ديال ريبارتيسيون وهنا البريز دو كورون نشوفوا فين كان الفاز وفين كان نوتر نجيبوا الخيط يعني نجيبوا الكابل اللي جاي من الطابلو ديال ريبارتيسيون من البارد دو كونيكسيون او الطابلو دو ريبارتيسيون ونديوها هاد لابارتي نديوها الفاز. في هاد الحالة هادي إذا كانت إضاءة المصباح يعني المصباح خصو يكون ديال 100 واط. المصباح خصو يكون ديال 100 واط. إلا كانت الإضاءة ديال المصباح قوية يعني البريز دو تير يعني كيكون في حالة جيدة. يعني بريز دو تير مقاومة ديال بريز دو تير حالة جيدة. إذا كانت إضاءة ديال المصباح ضعيفة في هذه الحالة الجودة ديال بريز دو تير ضعيفة.